première des choses, on colle comme ça, rendant comme ou ça aide comme. C'est vrai, c'était pas facile pour moi. Je fais de la décision à dire aussi, il était à l'enseignement, une qu'elle a des choix, ou surtout la pression du quand elle a dit l'équipe, est-ce que nous avons un rôle. Je pense que la compétition africaine ou les objectifs d'Alisman, les Léonim Khayra, ou surtout chaque année, on met là-bas les premiers rôles, il a beau les titres. هذه الحاجة اللي خلتني وإن شاء الله إن شاء الله نكون على وتر وإن شاء الله نكون في المستوى تطلعات الجميع إن شاء الله. Nos objectifs sont clairs, c'est de gagner au moins un titre africain avec l'USMA. L'USMA, c'est vrai, le titre de خصهم وخصني وإن كان لي الشرف ولعبت نهائي مع مولودية الجاية. دوماج ما كانش عندي الحظ باش نفوز ندي هذا كثير دونك جات فرصه ثانيه باش نلعب ليغ دي شامبيون هذه الخطره مع الاتحاد ان شاء الله جو بونس كو جوسكا مانو راهم سو لا بون فوا راهم برسك ايزون في ان كرون با للدومي فينال وان شاء الله انا جيت باش نزيد نعاونهم ونحقوا اللقب هذا اللي خاص خزائن الفريق. C'est vrai, j'ai des contacts un peu partout, soit même en Tunisie, soit en Algérie, soit en Khalid. Mais je sais que c'était pas facile pour moi de choisir Berk. Même la chose qui nous a joué l'or, c'est l'équipe qui est intéressée beaucoup à chaque fois. وين نشكر البريزيدون نشكر الطاقم تاعهم وين فلافاز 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 اللي تاع الموب عندي بليسير ويلحق بريزيدو تاع ليكيب واحد اخرى يعيط لك يقول لك روح تصواني عندي ونديك تصواني هذه الحاجه اللي خلاتني نخير لوسما وبلا هذه لوسما فريق كبير وفريق يلعب على الالقاب وعندهم الانصار تاعهم يعاونوهم هذه الحاجه اللي خلاتني نخرج اليوسما دونك بور مو جي شوازي ل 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 بيان سور كي تسيني في ايكيب كبيرة توجور تكون عندك بريسيون زايدة ويكون عندك الأنصار سورتو يسناوك وعلى بالهم اللي يقدر الإضافة أنا شوي كونفيون نقدر ندفع الإضافة وخيرت الاسم على جال هادي جوار اللي يخاف الضغط واللي يخاف لا كونكيرونس ما يقدرش يسيني هكذا أنا على بالي بلي تكون لا كونكيرونس ويكون الضغط عليا بهذه الحاجة ما نعرف روحي ونعرف لي كاليتي اللي عندي وان شاء الله سوى البلوس نمدو لي كيف هذا ان شاء الله. واش تشوف لا كونكيرونس تاعك مع عبد الرحمن مزيان عبد الرحمن مزيان دار ان كرون ماتش دار لي ماتش مع زمان تلعب لو ميم بوست وي ما نكذبش عليك مزيان اكتيرمون او يأدي في مباريات كبيرة وين نحييه زميل تاعي ليا ونتمنى يكمل في هاد لا بيريود اللي راهو اكتيالمون انا ما نكذبش عليك سي فري نلعب بوكو بليس في لي كونتي مي كي تولي لا في اون فيريتي البوست تاعي سي مينور جو هاد الحاجه ما تخلينيش ما نتقلقش عليها نعرف انا تاني روحي جيت باش ندير البلوس ما جيتش باش نقعد ان شاء الله اللي يستاهل يلعب يلعب واللي يتعب على بلاصتو يديها انا جيت باش نخدم ونعاون ليكيب هذا بور المومون هذا هو لي زوبجيكتيف تاعي. فوزي شفنا مرات موسم صعب مع مولودية الجاية هذا الموسم والتدريبات ما كانتش مليحة اسكو انت راك واجد اكزاكتومون كي تولي الموسم اللي عشناه مع الموب سي فري بيرسونالمون J'ai vu une année perturbée par rapport aux problèmes, par rapport aux charges que j'ai fait. Mais je ne sais pas, les joueurs qui travaillent
سي فري لا كومبيتيسيون هذا العام ما كانش كيما العام ولا العام اللي فاتوا، مي حاجه اللي ناصيرها لكم بلي انا توجور نقعد نخدم سوا وحدي سوا ونسكن شرفوا نخدم حتى الدقيقه هذه ما حبش و جو بونس راني كومبيتيتيف وراني قادر نلعب ان شاء الله في الماتش هذا الجاي. فوزي ربك كما قلت لك مشوار تاعها في رابطه الاتحاد تصير انه الدكاره قبل ما يبداو كوب دافريك حاجه باينه وين باينه لي يكون عندهم une revanche à aider ou qui connaît un bon envie de jouer là encore une fois une finale. Donc par rapport au parcours leader en Coupe d'Afrique, honorable, déjà on devrait pas la demi-finale. Je ne parle que parcours sans faute, on aura mieux. Inch'Allah, من جهتنا ان شاء الله ندخلوا في الجروب وندخلوا نقدموا الاضافه ونساهموا في الانجاز اللي راهو يستناو كاع الانصار. وزيد الفريق قبلك استخدم زميل تاعك سابق في مولودية الجاية حمزاوي، كيفاش وصلنا؟ وي واش نقول لك، حمزاوي كان لعبت معاه دوزون دونك بالك سي البلي جوار اللي نتفاهم معاه بزاف في لاكارير تاعي، سي حاجة مليحة ليكيب ديجا ان شاء الله، نتمنى له يقدم الإضافة وعلى بالي بلي يقدر يقدم الإضافة في لي كاليتي اللي عنده. وان شاء الله يا ربي نكون معاه في ليكيب ونتعاونوا باش نقدموا الاضافه، حاجه مليحه وفرحتني كي لقيتو في ليكيب. ديزولي بور لو غوتار ديجا، حبيت برك نعرف بعض التفاصيل على العقد تاعك، شحال مديت فيه وش رايك يعني كيفاش لما تصدق بالاداره في الاسبوع كيفاش تاخذ القرار انك تنضم الاتحاد العاصمه؟ صح الاتصالات بدات صافي عامين ديال الصح، بعد ما كتبش ربي نسيني في الاسماء وين عاودوا ورونسوا لي الاتصالات في مرحلة الإياب، شاك فوا كانوا ديريال مون شاك فوا يعيطوا لي يسيستيو عليا، تدري نهار ثلاثة اللي فاتت صلينا صلاة الاستخارة وقررنا بلي ننضموا الاتحاد، العقد يمتد 53، إن شاء الله يا ربي نعودوا تروازو كيما نتمناو، وإلا يكتب ربي نزيدو بوركو. عفوا الاتحاد العاصمة فريق ماشي سهل خاصة مع الأنصار، يعني فريقين دائما يطلب يلعبوا على ليكتيف، دونك هادشي ما تفوتش منه، واش يقدر يعطي إضافة للاتحاد العاصمة؟ بيان سور Quand tu vas signer dans un club qui joue les titres du premier ordre, toujours il y a une pression spéciale. وانا مع دوك الجور اللي يحبوا لابريسيو يحبوا يلعبوا في الضغط، انا موالف نلعب في الضغط المولي في الجايه، نمسي ماشي هذاك الفريق اللي عنده ليتيف واللي عنده تاريخ كبير في الكره الجزائريه، عندهم انصار يديروا الضغط بزاف بزاف على ليكيب، هذه الاكسبيرونس اللي عندي في الموب والانصار تاعهم اللي تخليني ان شاء الله نسير المسيره تاعي في الاتحاد كما لازم نحن ان شاء الله. ان شاء الله، واش الاضافه اللي ممكن نزيدها على الفريق؟ اكيد راك تعمل الكثير وتعمل مجهودات انك تقول روح شويه. بيان سور الاضافه راح تكون سور تيرا، وان شاء الله نعطيهم رونديفو الانصار ان شاء الله كي يبداو كي نبدا لا كومبيتيسيون رايح نقدم الاضافه باذن الله. ان شاء الله واش توعد الانصار؟ نوعد الانصار ان شاء الله نمد الماكسيموم تاعي ونمد نسير الماكسيموم باش نعاون صحابي باش نجيبوا لوجيكتيف الاول كوب دافريكا هذه، وان شاء الله العام الجاي ندي معاهم شامبيون. ان شاء الله كوتش انتيمو بارابور على سويت لا بيان فيو ديالك. ميرسي. D'abord, salam alaikum. Alors, c'est pour te dire que nous sommes très contents, très fiers d'avoir un joueur de qualité comme il y a. Un joueur qui a prouvé beaucoup de choses déjà dans son carrière. Et je pense aussi que le président de USMA, il monte son ambition. Parce que si tu vois les recrutements qu'ils ont fait avec Aya maintenant,
ça veut dire des choses dans le championnat algérien, ça veut dire que tu as beaucoup d'ambitions. Je le sais, ce sont des recrutements qu'on a fait avec intelligence. Et c'était aussi dur, c'était pas facile, mais quand même, le président a réussi dans son objectif. Et moi, personnellement, je suis très content, je suis très fier, très honoré d'avoir des joueurs de qualité. Je suis très content que Yaya est à côté de moi, parce que je le sais qu'il peut rapporter encore beaucoup de choses pour les Usmans. Et aussi que c'est important, les Usmistes, ils aiment des joueurs avec le cœur, ils aiment des joueurs qui se donnent à fond. Alors on a trouvé un joueur qui a se donné pour le MOP à 200%, si ce n'est pas 500%. Et on a fait un petit discours entre nous. Il m'a promis qu'il ne va pas donner 500%, mais 1000%. Alors nous sommes très contents et je souhaite à Yaya le réussite de beaucoup de victoires, beaucoup de buts et beaucoup de bonheur. C'est bon. Bonne chance. Merci. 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 Merci.